ዕለታዊ ዜናታት ቅድድም ብሽክሌታ 16 ለካቲት 2024 ኤርትራ ኣብ ቀጠር ብሩር ተንጠልጥል ኣብ ደቡብ ኣፍሪቃ ውድድር ትዕብልል ሜይሳርስ ብኤርትራውያን ሰብ ፀጋ ትምወል ሩዋንዳዊት ጋንታ ኣሮን ገብረ ብሉፅ ውፅኢት የመዝግብ። ሰላምታ ይረሳዕናን ሰላም ከመይ ትዕሉ ዝኸበርኩም ተኸታተልቲ ሲኔማ ሰመረ ናይ ዩቲዩብ ቻነል እንኳዕ ናብ ናይ ሎሚ 16 የካቲት 2024 መደብና ብሰላም መጻኹም። ንሎም እውን ከም ወትሮ ዝርዝር ዜናታት ቅድድም ብሽክሌታ ሃገርናን ዓለምን ሒዝናልኩም መፂና ኣለና። ክሳብ መወዳእታ ናይዚ ናይ ሎም ዜናታት ቅድድም ብሽክሌታ ሃገርና ምሳና ክትሓብሩ ንምሕፀን ንቅድሜና ከዓ ነዚ ዓበይትን ዝሕጉሱን ዜናታት ቅድድም ብሽክሌታ ሃገርናን ዓለምናን ሒዛትልኩም ትመፅእ ዘላ ቻነል ሰብስክራይብ፣ ላይክ፣ ሼርን ኮሜንትን ክትገብሩ ንላቦ ሰናይ ምክትታል። ኤርትራ ኣብ ቀጠር ብሩር ተንጠልጥል። ኤርትራ ኣብ ሃገረ ቀጠር ኣብ ዝተኻየደ ውድድር ዶሓ ማራቶን ብሩር ወኒና። አትሌት ዓወት ሃብታ ኣይተኻእለን ብፀቢብ ፍልይ ካብ ቀዳማይ ዝወፀይ ዩጋንዳዊ ተፈንዲቱ ካልኣይ ደረጃ ሒዙ ውድድሩ ፈፂሙሎ። ኣብዚ ናይ ማራቶን ውድድር ጉያ ካብ ዝተሳተፉ አትሌታት ዝበዝሑ ስሙያት አትሌታት ኬንያን ኢትዮጵያን እዮም ነይሮም። ኣዴኻ ኣይ ከም ዝለኣኸትካን ዕዳጋ ከም ዝፀናሕካ ከም ዝተባህለ ከዓ እዚ ከምቲ ዝትኮስ ኤርትራዊ ኣትሌት ንኩሎም እቶም ልዑል ግምት ተዋሂቦም ዝኣተዉ አትሌታት ኢትዮጵያን ኬንያን ብገፊሕ ፍልልይ ቀዲሙ ደሚቑሎ። እንኳዕ ሓጎሰካ ዓወት ሃብተ ስም ይመርሕ ጥዋፍ የብርህ እሞ ኣብ ዝቐፅል ውድድራትካ ካብ ዝበለፅ ዓወት ንምንኤልካ ንኩሉ ኤርትራዊ ከዓ በዚ ናይ ሎሚ ዓወት እንኳዕ ሓጎሰካ ንብል። ዓወት ሃብተ ኣባል ናይ ኣትሌቲክስ ጋንታ ሚኒስትሪ ምክልኻል እዩ። ኣብዚ ናይ ዓወቱ ፅምብል ከዓ ካብ ኣትሌታት ሚኒስትሪ ምክልኻል ዘይፍለ ወፃእተኛ ኣሰልጣኒ ድሬክ ፍሮድ ተረኺቡ ብዓይን ተዓዚቡ ኣሎ። ደጊምና ንኩሎም ኣብ ውዕዩን ዝሕሉን ሃገሮም ዝከላኸሉን ስም ሃገሮም ዘፀውዑን ኣባላት ሓይልታት ምክልኻል እንኳዕ ሓጎሰኩም ንብል። ዓወት ሃብተ በዚ ናይ ሎሚ ውድድሩ $20,000 ኣሜሪካን ብሩር መዳልያን ተቐቢሉሎ። ቀዳማይ ዝወፀ ዩጋንዳዊ $45,000 ክሽለም ከሎ ሳልሳይ ኮይኑ ዝኣተወ ኢትዮጵያዊ አትሌት ከዓ $10,000 ተሸሊሙሎ። ኣብዚ ውሕድ ዓመታት ዓወታት አትሌታትና ካብ ወርቃዊ ግዜ ናይ በዓል ዘርእሰናይ ታደሰ ቁርብ ዝሕትል ኢሉ ዝተራእየሉ ግዜ ነይሩ። ኣብዚ እዋን ግን ኣብ ደቂ ኣንስትዮን ደቂ ተባዕትዮን መንእሰይ ዝመፅእ ዘሎ ቅልጡፍ ዕቤታት ናይ ደረጃን ብቕዓትን ኤርትራ ናብ ናይ ሕሉፍ ክብራን ልዕሊኡን ከም ትምለስ ዘጠራጥር ኣይኮነን። ዓወት ሃብተ ብውልቁ እውን ናብ ዝበለፀን ዝዓበየን ማራቶናት ናይዚ ዓለም ተሳቲፉ ብሉፅ ውፅኢት ናብ ምምፃእ እዩ ዘቋሚ ዘሎ እሞ ንኩሎም ቅዱሳት ኣካላትን ኮሚሽን ስፖርትን ኣበርክቶኦም ክዕዙ ንምሕፀን። ኤርትራ ኣብ ደቡብ ኣፍሪቃ ውድድር ትዕብልል። ኣብ ካልእ ዜናና እውን ብስራት ዓወት ኤርትራውያን መንእሰያት ኢና ሒዝናልኩም ዘለና። ቅድሚ ሓደ ሰሙን ኣቢሎም ናብ ደቡብ ኣፍሪቃን ስልጠና ናብ ናይ UCI ማእከል ዘምርሑ ክልተ ኤርትራውያን መንእሰያት ተቐዳደምቲ ናሆም መኮነንን ኣኽሊሉ ኣተሽምን እግሮም እቱ ከይበለዮም ጎኒ ጎኒ እቲ ናይ ክልሳ ሓሳብን ግብርን ስልጠኖም ኣብ ውድድር ተፀሚዶም ንፋስ ክንለምድ ዓዲ ከነፅንዕ ከይበሉ ከዓ ድሮ ተፈራሕቲ ተቐዳደምቲ ናይቲ ኣካዳሚ ተቐይሮም ኣለው። እዚ መሰልጠኒ ማእከል ናይ UCI ሰሙናዊ ዘዳልዎ ከቢድን በዳሕን ውድድር ኣለዎ። ሰልጠንቲ ከዓ ብቕዓቶም ከርእዩ ይግደዱ። ትማሊ ዝተሰርዐ ናይ ሓደ መዓልቲ ናይ ክራይቴሪየም ውድድር እምበኣር ንኩሎም እቶም ኣብ ኣካዳሚ ዘለው ተቐዳደምቲ ዘሳተፈ ዓቐባት ሓኺሩ ኣብ ጎልጎል ዝተዛዘመ ውድድር እዩ ነይሩ። በዚ መሰረት እቲ ዓቐብ እናክረክብ ከም ማይ ዝሰትዮ ትስፉ ተቐዳዳማይ ኣኽሊሉ ኣተሽም ንኩሎም መቀዳድምቱ ኣብ ዓቐብ ማይ ኣቢሉ ብቕዓቱ ኣመስከረ። ኣብ መወዳእታ ናይቲ ውድድር ኣብ ዝተኻየደ ናይ ቅፅበታዊ ውድድር ከዓ እቲ ኣብ ኣስመራ ኣብ ዝተኻየዱ ውድድራት ቅፅበታዊ ውድድር ፅቡቅ ተመክሮ ዘለዎ ናሆም መኮነን ብሞያ መፂኹምኒ ብዘምስል ብቕዓት ምስ ቀዳሙ 3 ዕውታት ብምዃን ንዝመፅእ ውድድራቱ ብቕዓቱ ኣርእሎ። እንኳዕ ሓጎሰኩም ናሆም ኣኽሊሉ ከም ወርቂ ደሚቅኩም ኣብ ዝለዓለ መድረክ ክንሪኢኩም ተስፋ ንገብር። ሜይስታርስ እታ ብኤርትራን ትውነን ኮንቲኔንታል ጋንታ ኤርትራ በዓል ፀጋ ኣቶ ኣሚነ ተስፋ ጋብር ኣብ ሩዋንዳ ዝቕመጥ ኣፍቃሪ ቅድድም ብሽክሌታ እዩ። መርኣያ ፍቅሩ ኣብ ቅድድም ብሽክሌታ ከዓ ኣብ መወዳእታ ዓመት 2022 ሓንቲ ሓዳሽ ጋንታ ናይ ቅድድም ብሽክሌታ ክምስርት ወሰነ። 3 ወርሒ ድሕሪ ዝመደቡ ከዓ ነቲ ኣብ ኤርትራ ንጋንታታት ዞባ ደቡብ ንዞባ በሪኽን ጋንታ ዋርሳን ዘሰልጠነ ምኩራ ስልጣነ ኣኽሊሉ ሃይለ ባሕሪ ብምቁፃር ኣብ ሕቑፊ እታ ከዋክብቲ ግንቦት ዝብል ስም ዝተጠመቐት ጋንታ ፀንበሮ። ኣቀዲሙ እዚ ወናኒ ጋንታ ንኻልእ በዓል ሞያ ማናጀር ገይሩ ኣፈሪሞም ስለ ዝፀንሐ ንኣኽሊሉ ከም ዳይሬክተር ስፖርት ጋንታ ገይሩ እዩ መዚዝዎ። ከም ዝፍለጥ ኣኽሊሉ ሃይለ ማለት ንፕሮፌሽናል ተቐዳዳማይ ጋንታ ሊድል ትረክ ዝኾነ ናትናኤል ተስፋፅዮን ያዕቆብ ደብሳይ መትከል ምስኩን ጅግና ተቐዳዳሚትን በዓልቲ ዓቢ ራእይን ነፍስሄር ደሴት ኪዳንን ካልኦት ዘፍረየ ዕውት ኣሰልጣኒ እዩ። ንሱ ባዕሉ እውን ኣባል ጋንታ ሬድስን ሃገራዊት ጋንታ ኤርትራን ብምዃን ዓበይቲ ውድድራትን ዓወታትን ዝሓፈሰ ስፖርተኛ እዩ። ኣኽሊሉ እምበኣር ናብታ ጋንታ ኣብ ዝተፀንበረሉ ውሕድ መዓልትታት ነታ ጋንታ ኣዋሃሂዱ ብዝነበራ ንእሽተይ ዓቕሚ ደሓን ዝኾነ ተወዳዳሪት ሩዋንዳዊት ጋንታ ሰርሐ። ኣይፀንሐን እውን ኣብ ሓፂር ግዜ እታ ጋንታ ናብ ናይ ኮንቲኔንታል ደረጃ ዓበየት። ዕላማ ኣኽሊሉ ሃይለ እታ ጋንታ ንብዙሓት ኤርትራውያን ተቐዳደምቲ ናብ ናይ ፕሮፌሽናል ደረጃ ዝተጋገሩላ ጋንታ ንምግባር እዩ ነይሩ።
نزو قدس علمان مهرامون أبرتع سرحة بستقالو متن كأ مس بزحات بستفلالي بوتاتا زنبرو إيرترا ملسير تقدم تركب بمقبر أبالات تاغانتا زقون عدلات نمفتار تعرى زعبي مدبات أقليلو هايلا كينو كابوتا هاجرات مستاغانتا زوتنبرو إيرترا تقدمتي كاوشت هاجر أبتا غانتا ناي زوتنبرو متأل زلون تسفات تقدمتي ممالي نيرو نزعنا مازن متكبار كأبزح تعرتات كايدون أم كيادن نركب قد ما حدا عملت مس VOA أبز قبر حتى إرك على متيقون نزيو أجهدو إذا كانت أبز ساعات بزحات إيرتراين رواندا بمترنف بحدش ودابة نبزل على مدرك قدم بشكلتنا مسجل تركب كانتا كوينا أبقربها متأي بزحات إيرتراين تقدم تأساتيفا أما عبالة قدم مشكلة إيرترا أبركوت أحت عزيز تسفانا عبيو من البتا بزود الدر نايلو مع عمد حيزاتهم زلا إيرترا تقدمتو بقوطرن عينتون قرب تحز بلا كوني خليو يقول مبر اتي حيزاتو زلا على مرة أب حتى إركزي بإيرترا تقدمتي كم زعبلل زد ترى يكونن كما أب رواندا استركونت غانتا نغزي بزبز رواندا دحان زخونة تقدمتن كتعبلل نبريو بزي أقاطعون كلهم قدسات إير أفورتن سبتسقان كم عينت مدبات غيرهم أبركوتهم كعزوزون تسفو بقول لك عوانا زي قداي زغونا كوميشن قدم مشكلة إيران نزي ناي كونتيننتال غانتا ناي مسرات قداي بقدم نتكسر حلو يصلح حل زيد ليو يغزايو نامنا لومي عمل زور رواندا حيزو زولو مدرخن مسن ملس مبزحتو مدرخا زور رواندا اب عقبات زكايدو سلو زغني ناي عقبت تقدمتي زيادة يربح ناي 2024 زور رواندا شوفنا مدرخات مس النرئي قدام معلتي 18 كيلومتر ناي غانتا ناي غزي وددر كوينا تلتانت بسلسة من قعرات زلوا كربا التدريب مدرخيا كلاي معلتي 230 كيلومتر ثالثة معلتي 241 كيلومتر رابعة معلتي 9 كيلومتر خامسة معلتي 10 كيلومتر شاشة معلتي 9 كيلومتر شاعة معلتي 163 كيلومتر شامنة معلتي أوش كيغالي 9 كيلومتر إذا مدرخ زي أنا وددر بجمالك سابزا مدرخ كم زمت تقبر مدرخها نزا أكل تشحن إزران حمشة وورلد تشامبيون إتريب ماونت كيغالي أكل زقبرة شامنيت زازاميتن مدرخ نهاجرات غانتا إرها وكيلهم ساتوف زلو حمشة تقلدم تعقب كديبوز زقلو سلازقونو كومو دمان سلسة خابقاتهم كأ أب أهجرا وددرا زقلو سلازقونو أزيخا كم اتنت إيقبرخا مرحاو قدوس أبزور الأولى عمان زرعيو بقعد متكل أبزور أنتاليان كالإن نغانتو أب محجاز زرعيو أخليلو مسعباي كلب إنترماتش كوينو أب ناي إسبانيا كلاسيك زرعيو ناي تتعور نتعامي ناهم زرعي ولا كوا ناي زعمت فلاميتي تقوتو تكون مستزلو ناي عقب محوار عقمي يافيت ملقيتا فلاميتي كاب إيرا جيشو زكايدا وددر ولا تكون مستي أب إيرا عقب أمدياب أطري وزلو بقعد تمكرو زوسخلو غزيو بتوسعون أتم ممس كانتو أمنا بزود الدرزي زاتو زلو تقدمتون زمحرو تقدمتي كون زور رواندا زور إيرتراواني كوموترو عاوت نقولهم تساتبتي ناي زود الدر منا آرون جبريل بلوت وتسيت يمزجب أثليت آرون جبريل لومي عربي 10 شيء كاتيت أبستقيد إنه عالم شامبيونا مهم بس أبناي 5 متر رحقت مبل 5 درجة بمحس بلوت وتسيت كمزجب كله أبناي 100 متر وددر مهم بس كام مبل شامنة درجة بمحس أبزي المجمرة جزيز تساتفو شامبيونا مهم بس نه عالم دوبي قوة إلو زين عالم وتسيت نايستسو حنباسي جانتا أجمل كإح بحري إيرفا زغونة من إسي أبزمت ودراتو عابتو مكرو خمس أصبلون نبزل عالم مدرخ عود كم زحكرون زد ألا يكونن كلهم سبورت يعني حجرنا أب قدامي تقرب لعلسته قبل لهم وتزيد عم زجيبهم يوم أب حتى إرجزي نقول عالم عود الدرات زلونكو زيد حري نايزر السنة تدس أب قدامي تود الدروم بس ثلاثة قوينا أتيو أب زقت العمد نحس ميدالية أولمبيك زمتلنا قليل أبنتيو أب عالمهم محباش شامبيون عالم قد أبدو حاكل تشرين إسرائيل بعدين ساتفول تمن ساعتنا بعد عم متأزم مزجبو عوتات قموتيو بعبي إخاق إح بحري معلم محدارون زجبرو إيران من السات بزاق قد أمي تنقاحهم نقطر تساتفتين أي محباس وددر كم زعبيو آيات أرادرن إذا خبركم تختلتنا نلوم زبلين زيناتات نزي مثل بمدبنا عجيبكم كتكونوا تسفان قبر أمنا يتصبح مدبنا يرغبنا سنة معلتن ليتن ببزلنا